أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن بديع المركب الحسي ما يجيء في الهيئات التي تقع عليها الحركة. ۋە مۇرەككەبى ھېسسىينىڭكى بەدىئلىرىنىڭكى قاتارىدىندۇر. ئانداق بىر ۋەجھى شەبەھكى كېلىدۇ ئۇ، بىر ھەيئەتتە كېلىدۇكى، ئۇنىڭغا ھەرىكەت كېلىدۇ، ھەرىكەت بولىدۇ. مۇشۇنىڭكى ئۈستىدە كەلگەن بىر نېمە بار، مۇشۇ توغرا كەلگەن بىر ۋەجھى شەبەھ مۇرەككەپ ھېسسىي بار، بۇ ئاجايىپ بەدىئنىڭ قاتارىدىن بۇ، دەپ مانا مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز يۇقىرىدا مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا تۇرىدىغان، ئىككىسى باغلايدىغان، ئىككىسى بىر يەردە تۇتۇپ تۇرىدىغان بىر ۋەجھى شەبەھ. يەنى ئوخشىشىنىڭكى نېمىسى ئۇ؟ يولى. يەنى ۋەجھى دېگەن، يەنى ئىككىسىنىڭكى ئوخشاش، يەنى ئامانى ئوخشىدى دېگەن، مۇشەببەھ، مۇشەببەھ ئوخشىدى دېدى. دېگەندىكى ئىككى ئوخشاشنىڭكى ئۆزىنى تۇتۇپ تۇرىدىغان بىر يول، بىر ئىللەت، بىر سەۋەب. ئۇ قاۋۇ دېگەننىڭ ئۆزىدە، يەنى ۋەجھى شەبەھنىڭ ئۆزىدە كېتىپ بارتۇق. مانا كېتىپ بېرىپ، يۇقىرىدا دېگەندەك ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ھەر خىل بولىدۇ. مۇپرەت بولىدۇ، مۇتەئەددىد بولىدۇ، ئەقلىي، ھېسسىي بولىدۇ، مۇختەلىپ بولىدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن مانا مۇرەككەپ ھېسسىي، ۋەجھى شەبەھنىڭكى مۇرەككەپ بولغان، مۇرەككەپ ھېسسىي بولغان قانداق بولىدۇ دېسە، ۋەجھى شەبەھنىڭكى ئۆزى مۇرەككەپ ھېسسىي بولغان ۋاقىتتا بۇنىڭكى ئىككى تەرىپى ھېسسىي بولغاندا مۇنداق بولىدۇ، دەپ، ئۇنىڭكى نېمىسى دەپ، ئۇنىڭ ئۈستىدىچۇ توختالدى ئەمدى. ئۇنىڭكى ئىككى تەرىپى مۇشۇنداق ھېسسىي بولسا، مانا ئۇنىڭكى نېمىسى مۇنداق بولىدۇ دەپ. ئىككى تەرىپى مانا مۇختەلىپ بولسا، ئۇ مۇنداق بولىدۇ، ئەقلىي بولسا مۇنداق بولىدۇ دەپ. بۇ بىر گەپ. مۇرەككەپى ھېسسىينىڭكى، ۋەجھى شەبەھنىڭ مۇرەككەپى ھېسسىي بولغان ئا تەرىپى يا ھېسسىي، يا ئەقلىي، يا مۇختەلىپ بولىدۇ، بۇ گەپ تۈگىدى. بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى تۈگەتتۇق. بۇنى ئۇقۇپ بولدۇق يۇقىرى مىسال كەلتۈرۈش ئارقىلىق. يەنى مۇشۇنداق مانا نېمە بولىدىكەن؟ ۋەجھى شەبەھچۇ باركەن. مۇرەككەپكەن بۇ. يەنى بىر قانچە نەرسىنىڭكى ئۆزىدىن ئۇنى تارتىپ ئەچىقىپ، يەنە بىر قانچە نەرسە بولىدىكەن، مۇرەككەپ بولىدىكەن، بىر قانچە قۇرشىلىدىكەن دېدۇق. دېگەندىكىن، يەنە شۇ مۇرەككەپ ھېسسىينىڭكى ئىچىدىن يەنە يۇقىرىقى ئوخشىمايدىغان ئادەمنىڭ ئەقلىنى ھەيران قىلىۋاتقۇدەك مۇشۇنداق بىر ۋەجھى شەبەھ بار دەيدۇ. بەدىئ دېگەن نېمە؟ بەدىئىي ئەسەر دېگەن، بۇ ئەسەر ئەرەبچىدە ئېلىنغان گەپ بولۇپ، بۇ ئەسەرنىڭكى بۇ يەردە ئوتتۇرىغا قويغان بۇ ئەسەر باشقا ئەسەرلەرگە ئوخشىمىغان يېڭىدىن بىر ئىجادىيەت، يېڭىدىن بىر ئۇسلۇب، يېڭىدىن بىر نەرسە پەيدا قىلدى. مانا بۇ ئېتىبار ئىنساننىڭكى ئەقلىنى ھەيران قالدۇرۇۋەتتى دېگەن مەنىدە. بەدىئۇس سەماۋاتى دېگەن گەپ، يەنى ئاسمان زېمىننى ئۇنىڭكى ھېچقانداق بىر ئوخشىشى يوق، مىسالى يوق ھالەتتىكى بىر نەرسىنى ئاللا نېمە قىلدى؟ ياراتتى دېگەن گەپ، ئاللانىڭ بەدىئ دېگەن سۈپىتى. ئۇنداق بولغاندىكىن، مانا بەدىئ دېگەن مەنىسى شۇ. يەنى مۇرەككەپى ھېسسىي ۋەجھى شەبەھ بولۇپ، بۇ ئادەمنىڭكى ھېچقانداق بىر يەردىكى بىر ئادەم دەپ باقمىغان، ئادەم ئەقلى كېچىپ باقمىغان، ئادەمنىڭ ئەقلىنى ھەيران قىلىۋاتىدىغان مۇشۇنداق بىر ۋەجھى شەبەھ بار دەيدۇ. ئۇ قاۋۇ دەيدۇ. ئۇ، مانا ئانداق بىر ۋەجھى شەبەھكە كېلىدۇ. بىر ھەيئەت، يەنى بىر ھەرىكەت، بىر ھەيئەتنىڭ ئۈستىگە كېلىدۇ دەيدۇ. يەنى بىر ھەرىكەت بار. مۇنداق، يا ئايزىڭ مۇنداق مىدىرلايدىغان، ئەمما بۇ ھەرىكەتنىڭكى بىر ھەيئىتى، شەكلى بار دەيدۇ. ھەرىكەت مۇنداق قىلىدۇ، ئۇنداق قىلىدۇ دەپ. بۇ ۋەجھى شەبەھ بولىدۇ، مۇشەببەھ، مۇشەببەھ بۇنى ئىككىسىنى ئوتتۇرىغا ئالىمىز. ئالغاندىن كېيىن بۇ ھەرىكەت بولۇپ، تېخى ھەرىكەتنىڭ ئۆزى مۇنداق تۈز يا مۇنداق ئەمەس، ئاجايىپ بىر ھەرىكەت. بۇ ھەرىكەتنىڭ ئوتتۇرىدا مۇشۇ ۋەجھى شەبەھ بار دەپ، ئاندىن كېيىن بۇ شائىر ياكى ئادەم مۇشەببەھنى ئاپىرىپ، يەنە بىر نەرسىگە ئاپىرىپ ئوخشىتىپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى نەرسە مۇشۇ دەيدىغان گەپ. بۇنى ئويلاپ ئادەمنىڭ ئەقلى ھەيران قېلىپ قالىدىغان مۇشۇنداق نېمە بار؟ ۋەجھى شەبەھلەرچۇ بار دەيدۇ. ۋە بولىدۇ بۇنداق ۋەجھى شەبەھ، يەنى ۋەجھى شەبەھى مۇرەككەپى ھېسسىي بەدىئ بولىدۇ، ئىككى خىل يولغا بىنائەن بولىدۇ. ئىككى خىل بولىدۇ. بىرسى شۇكى يېقىن قىلىنغاي ھەرىكەتكە. ھەرىكەتنىڭكى غەيرىي، ھەرىكەتنىڭ غەيرىي، يەنى ھەرىكەتتىن باشقا بىر نەرسىكى، ئۇ باشقا نەرسە نېمە ئىدى؟ جىسىمنىڭكى سۈپەتلىرى ئىدى. ھا ھەرىكەتكە، ھا بىر نەرسە جىسىمنىڭ ئىككىسى بىر دەيدۇ. مۇشۇنداق شۇ كەلتۈرۈلگەن. مەسىلەن، قانغا ئوخشاش، شەكىلگە ئوخشاش جىسىمنىڭ سۈپىتى. مەسىلەن، رەڭگە ئوخشاش شەكلى مۇنداق تۆت بۇرجەك، ئۈچ بۇرجەك، ئۇنى رەڭگى ياكى ئاق ياكى قىزىل دەپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ نەرسە نېمە قىلىدۇ؟ بىر ھەرىكەت قىلىدۇ. ھەرىكەت بۇنىڭ بىلەن يا قىزىل بولغاندا مۇنداق ھەرىكەت قىلىدۇ، تۆت بۇرجەك بولغاندا مۇنداق ھەرىكەت قىلىدۇ. مانا مۇشۇنىڭدىن ئانىغا ئوخشايدۇ دەيدۇ. بۇ ئاجايىپ دەيدۇ. بۇ بىر خىل. مەسىلەن، ئۇ نېمىسىگە ئوخشايدۇ سۆزلىدىكىن كېيىن، والشمس كالمرآة في كف الأشل دەپتۇ. قۇياش مانا ئەينەككە ئوخشاشتۇر. مانا قولى تىترەيدىغان ئادەمنىڭكى قولى، نېمىدىكىن؟ ئالىقىنىدىكى. قولى تىترەيدىغان، تىترەك قولنىڭكى ئالىقىنىدا بىر ئەينەك تۇرسا قانداق بولىدۇ؟ ئەينەك تۇرسا، ئەينەك قانداق قول تىترىگەن بولىدۇ؟ ئۇنى قاندىكىن؟ بۇنىڭكى قول ئالىقىنىغا بىر ئەينەكنى قويۇپ قويساق، ئۇ چاغدا بۇ ئاشۇ بىكار تۇرماي، شولىسى مۇنداق قىلىپ تۇرىدۇ. يەنى قۇياش مۇشۇنىڭغا ئوخشايدۇ دېدى. بىز ئەمدى قۇياش دېگەن بىزدىن نەچچە مىليون كىلومېتىر ئۇزاقلىقتا. ئەمدى بۇ قۇياشنىڭ ئۆزى شۇنداق قارىساقمۇ، بىكار تۇرماي يىراقتىن بولسىمۇ، بىز ئۆز مۇجەررەت كۆزىمىز بىلەن، ئۇ چاغدا قارىساق، ئاشۇ قۇياشنىڭ بىكار تۇرماي مۇنداق قالىدۇ كۆرىمىز. ئاشۇ يەردە ئاشۇ نۇرنىڭ ئۆزى مۇشۇنداق قالىدۇ ئوخشايدۇ. بۇنى جىق ئادەم بىلالمايدۇ بۇنى. بۇنى ئۇ بىلالمايدۇ. بۇ قۇياش قانداق ھەرىكەت قىلىدىكەن دېسە، ما قولى تىترەك ئادەمنىڭ قولىدىكى بىر ئەينەككە ئوخشايدۇ دېگەن گەپنى تاپالمايدۇ. ئەمدى تاپالماي، ما ئادەمنى شۇنداق قىلدى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ نېمە؟ قانداقكى ما ھېلىقى قۇياشنىڭكى ئاشۇ مىدىرىشنىڭ ئۆزى، ئاشۇنداق ھۇل قىلىشنىڭ ئۆزى، ماۋۇ قولى تىترەك ئادەمنىڭكى قولىدىكى ئەينەككە مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ ئىككىسى بىر ھەيئەت بار مانا. بۇ ھەيئەت. بۇ مۇرەككەپ، بىر قانچە يەرگە مۇنداق قىلدى، ئانداق قىلدى، ئاچىپ كېتەي دېدى، ماچىپ كېتەي دېدى، مۇنداق دېدى، ئايا مىدىراپ كەتتى دېگەندەك بىر قانچە قوشۇلدى. ئەمما بۇ بەدىئىي بولۇپ ئادەمنىڭ ئەقلى ھەيران قالدى دېدى. ۋاي يوي، ماشائاللا. مانا بۇ نېمىدىن ئىدى؟ مانا، مىنەل ھەيئەتىل ھاسىلەتى دېگەن ۋەجھى شەبەھ. ئاندا بىر ھەيئەتتىن ئىدىكى ھاسىل بولغۇچى ئىدى ئۇ نېمىدىن؟ دۇمبىلاقلىقتىن. يورۇقلۇق بىلەن. ئۇ نەرسە، مانا ئۆزى نېمە ئۇ؟ ئۇ بىر جىسىمنىڭ شەكلىدىكى دۇمبىلاق. مانا ئۇنىڭدا نېمە بار؟ بىر سۈپەت باركى، يورۇق. دۇمبىلاق ھەم يورۇيدۇ ۋە ھەرىكەت بار دەيدۇ. ناھايىتى ئىشتىك ھەرىكەت بار دەيدۇ. ئىشتىك ھەرىكەت بۇ، مانا مۇرەككەپ بولدى يەنى. ئىشتىك ھەرىكەت دېگەنى، قۇياشنى مۇنداق قىلىدۇ، قولى تىترەك مۇنداق قىلىدۇ. بۇ ھەرىكەت باركى، تۇتاشقۇچىدىن ئىشراق. تېخى يورۇق بىلەن قالماي، يورۇقنىڭكى دولقۇنلىشى بىلەن. قۇياشنىڭكى ئەنە مىدىرغان ۋاقتىدا يورۇق چىقىدۇ. چىققان ۋاقتىدا يورۇقنىڭ ئۆزى گويا ئىچىدىن سىرتقا ئۇرۇپ، دولقۇنلىغاندەك، دېڭىز دولقۇنىدەك مۇشۇنداق چىقىدۇ دەيدۇ. ھەتتاكى كۆرۈلىدۇ شۇ كۈننىڭكى نۇرىنى، شۇ نۇرنى گوياكى ئۇ نۇر، شۇ قۇياشنىڭكى ئىچىدىكى ئوت يورۇقنىڭكى ئۆزى گوياكى مەقسەت قىلىدۇ، شۇنىڭكى نېمە قىلغاي، ئۆزلۈكىدە يېيىلغاي. يەنى يېيىلىپ، بىر نېمە قىلىپ، ھەتتاكى نېمە قىلىدۇ ئۇ؟ ھەتتاكى مانا تۇتۇلىدۇ. بىر نۇرنىڭ ئۆزى قۇياشنىڭ ئۆزى بىر چىقىدۇ، ئارقىدىن بىر تۇتۇلىدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ. نېمە تەرەپتىن؟ دۇمبىلاق. قۇياشنىڭ دۇمبىلاق، ئەينەكنىڭ دۇمبىلاق تەرىپىدىن ئادەم قولى بىر چىقىپ كەتكەندە، بىر نېمە قىلغاندەك، مۇشۇنداق قىلىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئاشكارا بولىدۇ بۇ شۇئا ئۇ ئادەمگە. گوياكى ئۇ نېمە قىلىدۇ، ئاندىن كېيىن ئىنقىبازغا نېمە قىلىدۇ، قايتىدۇ. ئانا ئۆزى گويا قۇياشنىڭ ئۆزى شۇ ئوت مۇشتا مىدىراپ، ئىچىدىن يالقۇنجان مۇشتا چىققاندىن كېيىن گويا چىقىپ كېتىدىغاندەك. ئاخىرى قاراپ باقساق، ئۇ يېنىغاندەك. ما نېمىنىڭكى؟ قولى تىترەك ئادەمنىڭ قولىدىكى ئەينەكنى تۇتالماي چىقىپ كەتكەندەك، ئاي، مۇشتا چىقىپ كېتىدىغاندەك، يېنىپ قىلسا مۇنداق قىلغاندەك، بىر مىدىراپ ئاخىرى يانغاندەك. مانا مۇشۇنداق بىر ھەيئەت شەكىل بار. مۇشۇ ھەيئەت شەكىل ئىككىلىسى مۇشەببەھ بولغان نېمە؟ قۇياش. مۇشەببەھ بولغان نېمە؟ ئاۋۇ قولى تىترەك ئادەم. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ ھەم ھېسسىي بولدى. بۇنى ھەممىمىز كۆزىمىز كۆرىمىز يەنى. يۈز كۆز بىلەن كۆرگىلى بولىدۇ. ھەم بۇ نېمە ئۇ؟ مۇرەككەپ. يەنى بۇ يەردە قانچە خىل دېدۇق؟ بىر خىل نەرسە ئوخشاتمىدۇق. بىر قانچە خىل. ئۇنىڭكى نۇرى دېدۇق، دۇمبىلاقلىقى دېدۇق، ئۇنىڭكى ئاياق ئېتىلىشى دېدۇق، سىرتقا كىرىشى دېدۇق. بىر قانچە نەرسە نېمە بولدى ئۇ؟ مۇرەككەپ بولدى. مۇشۇنداقچۇ بولىدۇ. بۇ بەدىئىي بىر قىسمى بۇ. دەيدۇ. مانا بۇ ئاش ھەرىكەتكە، ھەرىكەتتىكى غەيرىي، يەنى مىدىراشقا غەيرىي بولغان، مەسىلەن، شەكلى دۇمبىلاق، ئۇنىڭكى رەڭگى قاۋۇ، قىپقىزىل دېگەندەك مۇشۇنداق نەرسە نېمە بولدى بۇ يەردە؟ مانا ئۇنىڭغا ھەمراھچۇ بولدى دەيدۇ. ئىككىنچىسى، بۇ يەردە ئەمدى بەدىئىي مۇرەككەپ، يەنى ۋەجھى شەبەھنىڭ بەدىئىي مۇرەككەپ، بەدىئىي بولغاننىڭ قاتارىدىن، ما دەپ، بۇ بۇ ئىككى قىسىم بولدى، بىر قىسىم ماۋۇ. ئىككىنچى قىسمى، شۇكى يالىڭاچ قىلىنغاي شۇ ھەرىكەتنى ئۆزى غەيرىدىن شۇ ھەرىكەت قىلغان. ئاخىرىدا ھەرىكەت بىلەن ھەرىكەتنىڭ غەيرى ھەرىكەت تۇتۇشىدۇ. ھەرىكەتنىڭ ئۆزى مانا يورۇق، مۇنداق مۈدۈرەپ تۇرىدۇ، ھېلىقى دۇمبىلاق دېگەندەك ئاشۇنداق بولىدۇ. مانىدا ئۇنداق بىر ھەرىكەت بار، ھەرىكەتنىڭ غەيرى يوق. شۇ پېتى ھەرىكەت ئۆزى بار دەيدۇ. يالىڭاچ قىلىنىدۇ، بۇ ھەرىكەتنى ئۆزى غەيرىدىنچۇ يالىڭاچ قىلىنىدۇ. بۇ ئورۇندا ھەم، ئەمدى ما ئورۇندا ھەم قانداقكى يۇقىرىدىمۇ بولغاندەك، يەنە لازىم ھەرىكەتنىڭكى ئارىلىشىشىدىن ئوخشىمىغان تەرەپكە. ئۇچان ھەرىكەت دېگەن نېمە؟ ھەرىكەت ئۆزى ئەمەس. يەنە يۇقىرىدىمۇ ھەرىكەت مۇشۇنداق، مۇشۇنداق چىقىدىغاندا مۇشۇنداق تۇرغاندەك، لېكىن شەكلى يوق، رەڭگىچۇ يوق. ئەمما ھەرىكەتنىڭكى ھەرىكىتى بار. ھەرىكىتى قانداق قىلىدۇ؟ شۇ ھەرىكەتنىڭ ئۆزى بىر ھەرىكەتكە، يەنە بىرسىگە، ئىز ئىزىگە، يەنە مايسىگە كىرىپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئوخشىمىغان تەرەپكىچۇ ھەرىكەت قىلىدۇ. بۇنىڭ بىلەن بىرلەشكەن نېمە بولىدۇ؟ ھەرىكەت بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق دېسە، مانا. ماۋۇ تۈگمەن تېشىنىڭكى ھەرىكىتى دولاپ، دولاپنىڭكى ھەرىكىتى. يەنى دولاپ دېگەن نېمە؟ دولاپ دېگەن گەپ قۇدۇقنىڭكى ھېلىقى، قۇدۇقنى، چېلەكنى سېلىپ، قۇدۇقنى سۇ تارتىمىز. بۇ بىر ئادەم تارتسىغۇ مۇشۇنداق. ئۇ چاغىمىزدا، بۇرۇنقى دەۋرىمىزدە بىر دولاپ دەيدىغان بىر نەرسە بار. قۇدۇقنىڭكى ئۈستىگە بىر ياغاچنى قويۇپ، دەيدۇ ئەمدى، بىر سايماننى، يەنى بىر نەرسىنى قويۇپ، شۇ قىلىش ئارقىلىق بىر قانچە ئون دانە چېلەكنىڭكى ئۆزىنى مۇشتاق، مۇشتاق نېمە قىلساق، قالدىكىن ھەر بىر چېلەكنىڭكى ئۆزى بىر يەرگە قويۇپ، سۇغا چۈشكەن ۋاقىتتا چىقىپ، ئۇ يەردە مۇنداق تۆكۈپ، مۇشتاق قىلىدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ دولاپ، يەنى ھەرىكەتلىنىش. مانا بۇ نېمە ئۇ؟ مانا بۇنىڭكى ھەرىكىتى. شۇنداق ئوقيانىڭكى نېمىسى؟ ھەرىكىتى. ئوقيا نېمە قىلىدۇ؟ ئوقيانىڭكى ئۆزى، يەنى ئاشۇ ئاتقان ۋاقتى ئۆزىدە يا دېگەن، ئوق يا دېگەن گەپ، ئوق دېگەن گەپ، ئاشۇ يادىن چىققان ۋاقتى تۈپتۈز نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ. لېكىن بۇنىڭدا نېمە يوق؟ بۇنىڭدا، مانا بۇنىڭدا ھېچقانداق تەركىب يوق. مانا تۈگمەن تېشى قانداق قىلىدۇ؟ بىرسىگە مۇشتاق ئايلىنىۋېرىدۇ. دولاپنىڭ ئۆزى مۇشتاق ئايلىنىدۇ. يەنە بىردەم ئايلىنىپ كەتكەندەك، يەنە مۇنداقچۇ بولمايدۇ. شۇنىڭدەك، مانا بۇ يەنە ئوقيانىڭ ئۆزى شۇنداقچۇ مېڭىۋېرىدۇ. ئەمما مۇنداقچۇ يوق. بۇنىڭ ھەرىكەتلىك بىر نەرسىچۇ يوق. ئۇنىڭ خالىي. ئۇنىڭدا ياكى ئاق، ياكى دۇمبىلاق دېگەن گەپچۇ يوق. مانا بۇنىڭدا ھېچقانداق تەركىبچۇ يوق. مانا مۇشۇنى نېمە دەيمىز، مانا ئاشۇنى دەپ مۇشۇنداق بىر نەرسە مۇشۇنداق ئوخشىتىپتۇ. ئوخشىتىپ بۇ ۋەجھى شەبە بوپتۇ. مانا بۇ ئۇنىڭكى بەدىئىي مۇرەككەپ ۋەجھى شەبەنىڭ قاتارىدىن بولىدۇ. ئەمما بۇ مۇسەھەپنىڭ نېمىسى بىلەن؟ ھەرىكىتىنىڭكى خىلاپى بىلەن. ئۇ شائىرنىڭكى سۆزىدىكى، وكأن البرق مصحف قارئ فانطباقا مرة وانفتاحا دەپتۇ. ئەمدى گوياكى چاقماق. ما ئاسماندا ھېلىقى چاقىلغان چاقماق بارغۇ. شۇ چاقماق قارىنىڭكى نېمىسىدۇر؟ مۇسھەپىدۇر دەيدۇ. قۇرئاننى ئوقۇيمەن دەپ ئوقۇغان ئادەمنىڭكى ئاشۇ نېمە بار؟ بىر مۇسھەپ بار. قۇرئان مۇنداق بىر شەكىل بار. گوياكى چاقماق ئاشۇ قۇرئان ئوقۇيمەن دەپ ھاپىز، قۇرئان بالىنى ئوقۇيمەن دېگەن ئادەمنىڭ قولىدىكى مۇسھەپ ئوخشايدۇ. قانداق دېسە، قانداق بولىدۇ دېسە، فانفتاحا مرة. ئۇ بىر قاتار مانا يېپىلىدۇ، قاتلىنىدۇ. تەبەق دەيدۇ، تۆپىگە مۇنداق قاتلارنىڭ ئۆزىنى. بىر قاتار قاتلىنىدۇ ۋە يەنە بىر قاتار ئېچىلىدۇ. قانداق بولىدۇ؟ قارى، بىر قارى، قارىنىڭ ئۆزى بىر ۋاراقنى ئوقۇپ بولغاندىن كېيىن شاراق قىلىدۇ، ما ئېتىلدى، ما ئېچىلدى. يەنە ما تۈگىگەندىن كېيىن شاراق قىلىپ ما ئېچىلدى، ما ئۇنداق بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن، چاقماقنىڭ ئۆزى بىر يېنىپ، يەنە بىر توختاپ، يەنە بىر يېنىپ، يەنە بىر توختاپ قالغان ئۆزى گويا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپتۇ. بۇنى كىم ئوخشىتالايدۇ؟ كىمنىڭ ئەقلىگە كېلىدۇ؟ ۋەجھى شەبەچۇ مۇشۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە چاقماقتىمۇ، چاقماق چېقىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئا يەردە بىر نېمە بار؟ ھەرىكەت بار. ھەرىكەت. ھەرىكەتنىڭكى ئۆزى قانداق بولىدۇ دېگەن؟ گويا ئاشۇ ۋال-ۋۇل، ۋال-ۋۇل قىلغاننىڭ ئۆزى بىر نېمە قىلىپ، بىر يېپىلىپ، بىر قىلغاندىن كېيىن، قارىمنىڭكى، قولىدىكى نەرسە نېمە بولدى؟ بىر تۈگەپ، يەنە بىر ئېچىپ، يەنە بىر تۈگەپ قالغاندىن كېيىن، ۋال-ۋۇل، ۋال-ۋۇل قىلغاندىن كېيىن ئىككىسى مۇشۇ ھەيئەتتە نېمە قىلدى؟ ئوخشىدى. ئوخشىغاندىن كېيىن بۇ يەردىكى بۇ ھەرىكەتنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نەرسە قوشۇلۇپ قالغان ھەرىكەت، بىر نەرسە يوق. يا دۇمبىلاق ھەرىكەت ياكى مۇنداق ئاق ھەرىكەت يا قارا ھەرىكەت، دېگەن گەپچۇ يوق. يوق بولغاندىن پەقەت، ئەمما ھەرىكەت باشقا بىر ھەرىكەتتىن ئىختىلاپ. يەنى ئوخشىمايدىكەن. ما قۇرئان نېمىنى ئوقۇغان ئادەمنىڭ مۇنداق قىلسا، يەنە بىر ھەرىكەت، مۇنداق شاراق-شۇرۇق، مۇنداق بىر ھەرىكەت، نېمە قىلىپ بىر ھەرىكەت قىلىدۇ. چاقماقنىڭكى ئۆزىمۇ مانا مۇشۇنداق قىلىدۇ. مانا مۇشۇنداق نېمە بار؟ مانا بەدىئىي ۋەجھىي شەبەھلەرچۇ بار دەيدۇ ئەمدى. وقد يقع التركيب في هيئة السكون كما في قوله في صفة كلب. يەنە بىز ئەمدى ھەرىكەت بىلەن ھەرىكەتنىڭ باشقا بىر ھەرىكەت قوشۇلۇپ مۇشۇنداق بولىدۇ دېدۇق. ئەمدى يەنە ھەرىكەتنىڭ ئىچى سۈكۈن بىلەن بولىدۇ. بەزىدە كېلىپ قالىدۇ، تەركىب سۈكۈننىڭكى ھەيئىتىدىمۇ بولۇپ قالىدۇ. يەنى ھەرىكەتكە بىر سۈكۈن، سۈكۈن دېگەن چۈشۈپ تۇرۇش، ھەرىكەتكە ھەرىكەت مىدىراش. مىدىراشقا، ھەرىكەتكە بىر نەرسە كېرەكنى يەنە بىر ھەرىكەت، يەنە بىر ھەرىكەت ئوخشىتىمىز. ۋەجھى شەبەھ شۇ. ئەمما ئۇنىڭدا قوشقان ۋاقتىدا شائىرنىڭ ئۆزى پەقەت ھەرىكىتىنى ئەمەس، ھەرىكەتنىڭكى، ھەرىكەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ما ھەرىكەت بىر جىسىم ما يەرگە مۇنداق بېرىپ، مۇنداق قىلدى دېگەن گەپ. يەنە بىر مۇنداق، ئىككىسىنىڭ ئارىلىقىدا بىر سۈكۈن بار. ئۇ چاغدا شارت بولمايدۇ بۇ. ھەرىكەت دېگەن گەپ، يەنى بىر ماددىنىڭ ئۆزى شۇنداقلا جىرىپ، ما يەرگە مۇنداق قىلدى، ئۇنىڭكى مۇنداق قىلدى دېگەن گەپ، يا توختىدى، يەنە بىر يەرگە ئانىق مېڭىپ بولغۇچە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بەزى شائىرلارنىڭ ئۆزى بەزى نەرسىنى ئوخشىتىشتا، بىر جىسىمنى يەنە بىر جىسىمغا، ئەمما ئۇنىڭ بىر ھەرىكىتى بار. ھەرىكەت بولغان بىلەن ئۇنىڭدا ھەرىكەتتىن خالىس بولغان ھەرىكەتلا ئەمەس، ھەرىكەتنىڭ زىتى بولغان، ئۇنى ئايرىپ تۇرىدىغان يەنە بىر سۈكۈنات بار. يەنى چۈشۈپ تۇرۇش. بۇنىڭ بىلەن بىرلەشتۈرۈپ مۇشۇنداق قىلىدىغان بىر خىل نېمە بار بۇ يەردە؟ ۋەجھى شەبەھ ھېسسىي مۇرەككەپچۇ بار. بۇنداق مۇشۇ بولۇپ قالدى. قانداقكى شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان ئىشتىن سۈپەتلەپ شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ ئىشتىن سۈپەتلەپ؟ شائىر. يقعي جلوس البدوي المستلي دەپتۇ. ئولتۇرىدۇ بۇ ئىت. ئەقئا يۇقئى دېگەن ئىت قانداق ئولتۇرىدۇ؟ ئالدى بىلەن بۇنى بىزنىڭكى ئەقلىمىز كەلتۈرسەك زېھنىمىزغا. ئىت مۇنداق ئولتۇرسا، مۇنداق پۇتىنى كەينىگە قىلىپ، مۇنداق قىلىپ، ئىككى پۇتىنى مۇنداق قىلىپ نېمە قىلىدۇ؟ دەسسەپ مۇنداق ئولتۇرىدۇ. مانا مۇشۇ ئولتۇرۇشنىڭ ئۆزى كاللىمىزغا كەلتۈرسەك، بۇ ئولتۇرۇش نېمە ئوخشايدۇ دېسە، بەدىۋى بىر ئادەمنىڭكى ئوتقا قاقلىنىپ تۇرغان. مۇستەلى، ئوت مەن ئىسسىنىمەن، توڭلاپ كەتتىم دەپ، ئوتنى تاسقىلاپ، ئوتنىڭ ئالدىدا ئىككى پۇتىنى مۇنداق قىلىپ قويغان ھالەتكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپتۇ. ئوخشايدۇ دەپتۇ. مانا بۇ نېمىدىن ئىدى؟ مانا بۇ ئوخشاش بىر ھەيئەتتىكى ھاسىل ئىدى ئۇ. ھەر ئەزانىڭكى شۇ ئىنساندىن، شۇ ئىتنىڭكى ئولتۇرۇشىدا نېمە ئورۇنغا. مانا ھەر ئىنساننىڭكى، مەسىلەن، بەدىۋىنىڭكى ئوتنىڭ ئالدىدا قاقلىنىپ، مۇنداق قىلىپ ئولتۇرساق، مانا، قولى، بىزنىڭكى قولىمىز ئىتنىڭ قولىدەك مۇنداق بۇنىڭغا توغرا كېلىدۇ. بېشىچۇ ئاياق كېلىدۇ. ما تىزىدا پۇتىمىزدا ئولتۇرغان ئىككى پۇتى مۇنداق، مۇنداق نېمە قىلىمىز يەنە؟ ما زاڭغىمىزنى قىلىمىز. ئىتنىڭ ئۆزى مۇشۇ شۇنداق ئولتۇرىدۇ. ئولتۇرغاندىن كېيىن ئىتنىڭ ئۆزى مۇنداق كەينىچە مۇنداق ياتقان ئەمەس. مۇنداق ئولتۇرغاندا گويا ئاشۇ مۇنداق ئىككى پۇتىنى مۇنداق تىرەپ. مۇشۇنىڭغا، مۇشۇ ئولتۇرۇشى گويا بەدىۋى، سەھرالىق ئەرەبلەرنىڭكى سەھرانىڭ ئۆزىدە ئوت يېقىپ، ئۇنى ئالدىدا قاقلىنىپ ئولتۇرغان مۇشۇ شەكىلگە ئوخشايدىغاندىن ئىبارەت بولغان مۇشۇ ھەيئەت شۇ، دەيدۇ. بولمىسا، ئاشۇ ئويلاپ باقساق، ھەر ئەزا ئەزاغا توغرا كېلىدۇ. مۇنداق دەيدۇ. مۇنداق بەدىئىي ۋەجىسى بار دەيدۇ. بۇ ئەرەبلەرنىڭكى بۇ شائىر بەك يامان ئەمدى. بۇ نېمە قىلدى ئەمدى؟ بۇ تۈگىدى. يەنى ۋەجھى شەبەھنىڭكى مۇرەككەپ ھېسسىي بولىدىغانلىقى بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. شۇ مۇرەككەپ ھېسسىي بولغانلىقى ئىچىدە ئاجايىپ ئادەمنى ھەيران قالدۇرۇۋاتقان مۇرەككەپ نېمە؟ ھېسسىي ۋەجھى شەبەھ باركەن. بۇ قانچە بولدىكەن؟ بۇ ئىككى خىل بولىدىغان بولدى. يەنە بىرسى ئاندىن كېيىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە مانداق ھالەت سۈكۈن، يەنى ئۇنىڭدا ھېچقانداق بىر سۈكۈن ھالەتتە ئۇنى تەركىب بولمايدىغان چاغنىڭ ئۆزىدە سۈكۈننىڭ ئۆزى ھەرىكەت، مۇرەككەپ بولغان بىر ھەرىكەت بولىدۇ دېدى. بۇ گەپ نېمە قىلدى ھازىر؟ بۇ گەپ تۈگىدى. مۇشۇنداق ۋەجھى شەبەھلەر چۈشۈپ كېلىدۇ. بىز ئالدىمىزغا كەلگەن مۇشۇ قۇرئان، ھەدىس، ئۇنىڭدىن باشقا ئەرەبنىڭكى ئەدەبىيات شېئىرلىرىنىڭ ئۆزىدە مۇشۇ گەپچۇ بار ئەمدى. ئەمدى بۇ گەپ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ۋەل ئەقلىيۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا ۋەجھى شەبەھنىڭ ئۆزى، يەنى ھېسسىي بولىدۇ دېدى، مۇتەئەددىد بولىدۇ، مۇرەككەپ بولىدۇ دېدى، ئەقلىي بولىدۇ دېدى. دېگەندىن كېيىن ئۇ چاغدا بۇنىڭ ئۈستىدە بەھس قىلىمىز دېدى مانىڭدا. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىدىكى ھېسسىي مۇرەككەپ ۋە ئۇنىڭدىن باشقا مۇتەئەددىد دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ يۇقىرىدا ۋەجھى تۈگىدى. ئەمدى ھازىر ۋەجھى شەبھى ئەقلىي. ۋەجھى شەبھەكى ئەقىلگە مەنسۇپ، يەنى ئەقىلنىڭكى ئىشلىتىش ئارقىلىق بۇنى بىلگىلى بولىدىغان. ئەمما بۇنى بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بۇنىچۇ بىلگىلى بولمايدىغان نېمە ئۇ؟ ۋەجھى شەبھە. بىز شۇنىڭغا كەلدۇق. بۇ ۋەجھى شەبھى ئەقلىي مەنپەئەت ئېلىشنىڭكى مەھرۇم قالغانغا ئوخشاشتۇر. مانا، بىئەبلەغى نافىئىن مەئە تەھەممۇل تەئەب فى ئىسقاتىھى دەيدۇ. مانا، مەنپەئەت ئېلىشنىڭكى مەھرۇم قالغانغا ئوخشاشتۇر. بىر نەرسىنىڭ ئۆزىنى يەنە بىر نەرسە ئوخشىتىپتۇق. ئوخشاتقان ۋاقتىمىزدا ما نەرسىنىڭ ئۆزىمۇ مانا مەنپەئەت ئالالمايتتى، مەنپەئەت قىلمايتتى، ما مەنپەئەت قىلمايتتى دېدۇق. بۇ مەنپەئەت قىلماسلىقنىڭ ئۆزى مەنپەئەت دېگەن بىر ئەقلىي بىر گەپ. ئەقلىيچۇ بىر گەپ. ئەقلىي گەپ بولغاندىكىن، ئەمدى ما يەردە شۇنداق دەپ قىلىمىز ئۇنى، مەنپەئەت قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ئۇنى مەھرۇم قىلىشى قانداق قىلىدۇ؟ مەنپەئەت قىلىدىغان نەرسىنىڭ ئەڭ مۇبالىغە بىلەن تۇرۇقلۇقى. مۇبالىغە بىلەن تۇرۇقلۇق دېگەن گەپ. مەنپەئەت ئالغان نەرسە بۇ ئادەمگە ناھايىتى يېتەرلىك بار. شۇنداق تۇرۇقلۇق، بۇنداق بىر مەنپەئەتتىن ئۇ ئادەم مەھرۇم قالىدۇ. قانداق دېسە، مانا چارچاشنى كۆتۈرۈۋېلىش بىلەن. نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئادەمنىڭكى مەنپەئەتنىڭكى ئەڭ يۇقىرى، ئەڭ يۇقىرى بولۇشى، چۈنكى مەنپەئەت ئالغان نەرسە بۇ ئادەمنىڭ گەدىنىنىڭ ئۈستىگە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ئېلىۋالىدۇ. ئېلىۋېلىپ تېخى ئۇ ئادەم ھېرىپ كېتىدۇ. ھېرىپ كېتىپ مۇشتاق تۇرغان يەرنىڭ ئۆزىدىمۇ بۇ ئادەم بۇ نەرسە پايدا ئېلىشتىن نېمە قالىدۇ؟ مەھرۇمچۇ قالىدۇ. نېمىشقا؟ شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، مانا ئۇ كۆتۈرۈۋېلىشتا، شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىشتا، ئۇلار، ئۇ ئادەم ئۆزىگە ھەمراھ قىلىشتا. ئۆزىگە ھەمراھ قىلىپ، ئاش بىر نەرسىنى دولىسىغا ئېلىپ، ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ، بۇنىڭغا نىسبەتەن قانداق بولدى ئەسلىدە؟ ھەر ئادەم بۇنىڭغا قارىتا مەنپەئەتنى بەك ئېلىۋالسا بولدى. شۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەم بۇنىڭدىن مەنپەئەتتىن مەھرۇم قېلىپ قالىدۇ. بۇ نېمە؟ ئەقلىي نەرسە. بۇ نېمە ئەقلىي نەرسە؟ نېمە دېسە، ئاللا تائالانىڭكى، مەسەلۇ لەزىنە ھۇممىلۇت تەۋراتە سۇممە لەم يەھمىلۇھا كەمەسەلىل ھىمارى يەھمىلۇ ئەسفارا دېگەن ئاللانىڭ سۆزىدە. ئاللا شۇنداق دېدى. ئانداق بىر كىشىلەرنىڭكى مەسىلىكى ئۇ تەۋراتنى كۆتۈرۈلدى. مانا ھۇممىلۇ دېگەن نېمە؟ ھەمەلە يۇھەممىل تەھمىل دېگەن گەپ. يەنى يۈكلەندى، ئۇلارغا تەۋراتنى يۈكلەندى، كۆتەرگۈزۈلدى. ھەمەلە كۆتەردى، ھەمەلە كۆتەرگۈزدى. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا تەۋراتنى چۈشۈپ، يەھۇدىيلارنىڭ ئۈستىگە گەدىنىگە ئارتىپ، سەن بۇنى جەزمەن ئەمەل قىل دېدى. بۇنى يۈكلىدى ئەمدى. بۇ تەۋرات مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن، بۇنىڭكى ئۆزىنى ئاشۇ نېمە بولۇپ، سەھىپە بولۇپ، كىتاب بولغان ھالەتتە چۈشكەن. چۈشكەندىن كېيىن، مانا بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالام چۈشكەن بۇ تەۋراتنىڭ ئۆزى ئەنە ئۆزى ئوقۇدى. ئۆزىنىڭ ئىچىدىكى مۇسا ئەلەيھىسسالامدا بار. ئۇ يەردە كۆردى ھەم ئۇنى ئەكەلدى. مۇشۇنداق تۇرۇپ، گويا بۇنىڭكى ئوقۇڭلار، بۇنى ئەمەل قىلىڭلار دەپ ئاشۇنداق چۈشۈردى. شۇنداق بولمىسا ئۆزى ھەمراھ قىلدى ئەنە. ئاشۇنداق تۇرغۇن، سۇممە لەم يەھمىلۇھا. ئاندىكى بۇ قانداق قىلدى ئۇلار؟ ئۇلار بۇ تەۋراتنى كۆتەرمىدى. كۆتەرمىدى دېگەن گەپ ئەمەل قىلمىدى. بولمىسا تەۋرات دېگەن ئاشۇ چۈشكەندىكى تىل بويىچە چۈشكۈلۈك، مۇسا ئەلەيھىسسالامنى يەتكۈزگۈلۈك، شەرھلەپ بېرىپ، ئەمەلىيەت كۆرسىتىشلىك. سەن ماشۇنداق قىلساڭ بولىدۇ دېدى. شۇنداق قىلسىمۇ بۇلار ئۇنى بولمىسا بار. ئاللا تائالا تەۋراتنى پەقەت يەھۇدىيلارغا چۈشۈرگەن. يەھۇدىيلارغا چۈشۈرگەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭ باشقىسى بولمايدۇ ئەنە. بولمىغاندىكىن بۇ يۈكلۈك ئېۋالدى، بۇ مىللەتنىڭ ئۆزى ئاشتاق قىلىق تۇرۇلغۇن، بىر بىچارە چارچاپ ئاشتاق تۇرۇلغۇن، بۇنى شۇنداق ئىمكان بار پايدا ئېلىش. ئاشۇنداق تۇرسۇن، بۇنى نېمە قىلمىدى، ئۇنى پايدا ئالالمىدى. پايدا ئالالمىغاندىكىن بۇنى ئاللا تائالا مانا ئەمەل قىلماي مۇشتاق قىلغاندىكىن بۇ نېمىگە ئوخشاتتى؟ نېمە ئوخشاتتى؟ بىر ئېشەككە ئوخشايدۇكى، كۆتەردى ئۇ كىتابلارنى. ئېشەكنىڭ دۈمبىسىگە كىتاب ئارتىپ قويساق، بۇ ئېشەك قانداق قىلالمايدۇ ئەنە؟ شۇنداق بىچارە ئېشەك ھېرىپ، ئاشۇنداق پايداسى بولغان گەپ، دۈمبىسى بار. مانا ئارقىسى ئۈزۈڭ ئەمدى ئۇ. شۇ ئېشەكنىڭ ئۆزى قانداقكى ئاش بىر نەرسە بىلمەي، ئاشۇنىڭ پايدا ئالالمىغاندەك، مانا يەھۇدىيلارنىڭكى ئۆزىمۇ تەۋرات چۈشكەندىكى تەۋراتنى بۇ ئاشۇنداق دۈمبىسى تۇرسىمۇ، بۇنى نېمە قىلالمىدى، ئۇنى مەنپەئەت ئالالمىدى. بۇ ئىككىسىدىكى ۋەجھى شەبەھ مۇشۇنىڭ ئىبارەت. بۇ نېمە؟ ئەقلىي. بۇ نېمە؟ ئەقلىي. دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ۋەجھى شەبەھنىڭكى نېمىسى نېمە قىلدى ھازىر؟ مانا تۈگىدى. ئەمدى بىز ئەمدى يۇقىرىدا ۋەجھى شەبەھ مۇپرەت ئۇ تۈگىدى. ھازىر ما ۋەجھى شەبەھ نېمە ئىدى؟ مۇرەككەپتى. ۋەجھى شەبەھ ھېسسىي مۇرەككەپ يۇقىرىدا تۈگىدى. ئەمدى ۋەجھى شەبەھ نېمە بولدى؟ بۇ يەردە بىر قانچە يەنى ۋەجىھ بىلەن ئالغاندىكى بۇ مۇرەككەپ بولدى. بۇ مۇشتاقچۇ مۇشۇ دەيدۇ. شۇڭا ھازىر نېمە قىلدى ھازىر ئەمدى؟ ۋەجىھ شەبەھنىكى ھېسسى مۇپرەت، مۇرەككەپ ھەم ئەقلىي بولىدىغان، ھەم بۇنىڭكى مۇرەككەپ بولىدىغان تەرىپى ھازىر نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھازىر يەنە بىر قائىدە بار. يەنە بىر گەپ بار دەيدۇ. ئۇ قائىدە دېسە مانا. بۇنى دىققەت قىلىشقا تېگىشلىك. بولۇپمۇ مۇرەككەپ، مۇتەئەددىدتىن ۋەجىھ شەبەھنى چىقىرىمەن دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭغا ئالاھىدە دىققەت قىلغان بىر مەسىلە بار. ئۇ قاۋۇن. بىلگىل، شۇنىكى جەزمەن بەزى تارتىلىپ قالىدۇ مۇتەئەددىدتىن. يەنى بىر قانچە نەرسىدىن، يەنى ۋەجىھ شەبەھ، نېمە، مۇشەببەھ، مۇشەببەھ بىھىنىڭكى بىر قانچىدىن بىر ۋەجىھ شەبەھنى تارتىپ قالىمىز. تارتىپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا خاتالىق كېلىپ چىقىدۇ دەيدۇ. نېمىشقا؟ شۇ ۋەجىھ شەبەھنى تارتىش ۋاجىپ بولغانلىق جەھەتتىن جىقراقتىن، بىر قانچە ئەمەس، ئۇنىڭدىنمۇ جىقتىن تارتىش مانا ۋاجىپ بولغانلىقى ئۈچۈن، ۋاي، بۇ نېمىكەن، بۇ ئۇنىڭ ۋەجىھ شەبەھ مۇتەئەددىدكەن، ئۇنداق ئىككىنى، ئۈچنى تارتىپ قويساق، قالغىنى تارتمىساقمۇ بولىدۇ دېگەنلىك سەۋەبتىن بۇ يەردە خاتالىق كېلىپ چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ۋەجىھ شەبەھنىڭ ئۆزىنى قانداق تارتىمىز، ھەممىدىنمۇ، يېرىمدىنمۇ، نەدىن ئوخشىتىپتۇ، بۇنى تولۇق بىر شەكىل بىلىپ، ئاندىن كېيىن ۋەجىھ شەبەھ تېپىپ چىقىش كېرەك. ئەگەر ئۇنىڭ كۆزىدىن، ھە، بۇ مۇرەككەپ، بۇ مۇرەككەپكەن، مۇتەئەددىدكەن، ئۇنداق ما مۇتەئەددىدكەن، ئۇنداق مۇشۇ ۋەجىھ شەبەھ مۇتەئەددىدكەن دەپ، بىر قانچە ئورۇندا ئىككى تالنى قىلىپ قويۇپ، قالغان ئىككى ئۈچنى قىلىپ قويساق، ئۇ چاغدا ئۆزىدە بۇ نېمە چىقىدۇ؟ خاتا چىقىدۇ. بۇنى دىققەت قىلىپ قويۇش كېرەك. قانداقكى، ۋاقتىكى تارتىلسا شۇ ۋەجىھ شەبەھنى بىرىنچى قىسىمدىن ئۇ شائىرنىڭ سۆزىدىكى. كما أبرقت قوما عطاشا غمامة فلما رأوها أقشعت وتجلت دەپتۇ. شائىر شۇنداق دەپتۇ. قانداقكى مانا يورۇتۇۋەتتى بۇلۇت. غمامة دېگەن نېمە؟ پائىل. پائىل ئەبرەقەتنىڭكى نېمىسى؟ نېمىسى؟ پائىلى. پائىل بولغاندىن كېيىن قانداقكى يورۇتتى، يەنى ئايدىڭ قىلدى بۇلۇت بىر قومغا ئۇسسۇز قالغان بىر قومغا نېمە قىلدى؟ مانا بۇنى يورۇتتى. يەنى بۇلۇتنىڭ ئۆزى شۇنداق ئاسماندىن كېلىپ ۋالجۇل، جالجۇل قىلىپ ئۇسسۇز بولغان ئادەمگە مانا مۇشتاقچۇ قىلدى دېدى. ئاندىن كېيىن قىلدى دېدى. بۇ بىر شەرتتۇر. ئۇنىڭ ئىككىنچىسى، ئۇ ۋاقىتتاكى كۆرۈۋىدە ئۇلار نېمە بولدى؟ ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدە ئۇ بۇلۇتنىڭ ئۆزىنى ئەقشەئەت. ئۇ بۇلۇتنىڭ ئۆزى نېمە قىلىپ كەتتى؟ قەشە، يەنى يوقاپ كەتتى ۋە ھاۋا ئېچىلىپ كەتتى. بۇلۇت يوق. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ شائىر نېمىنى ئوخشاتماقچى؟ بۇ شائىر ئۆزى بىر ئادەم بىر ئىشنى ئۈمىد قىلىپ، دەرھاللا ئۇنى ئۈمىد قىلىپ قويۇش، ئۇنىڭدىن كەتكەنلىكىنى، مەھرۇم قالغانلىقىنى ئۆزى ما ھالەتكە نېمە قىلىۋاتىدۇ؟ ئوخشىتىۋاتىدۇ. مانا مۇشۇ ھالەتكە ئوخشىتىۋاتىدۇ. ئوخشاتقاندىن كېيىن بۇ يەردە بىرىنچى مىسرادىن بولغان كما أبرقت قوما عطاشا غمامة دېگەن مۇشۇنىڭدىنلا بىز ۋەجىھ شەبەھنى مۇشۇنى تارتىپ چىقىرىمىز. ئۇنىڭ فلما رأوهاتىن ئۇنى قىلمايمىز دېسە خاتا چىقىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئادەمنىڭ مەقسىتىدە بىر نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزىنى بىر ئادەم ئۇنى ئۈمىد قىلىپ، ئۇنىڭدىن كېيىن رەسمىي قولغا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن مەھرۇم قالغانلىقىنىڭ ئۆزىنى شۇ بۇنى دېمەكچى. بۇنى ئانىڭغا ئوخشاتماقچى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئوخشايدىغان ئىشنىڭ ئۆزىنى بىر بۇلۇت كېلىپ، ئۇنى ۋال جۇل جۇل قىلغان، بۇلۇت ۋال ۋۇل قىلىپ قالغانغا ئوخشايدۇ. ئۈمىد دېگەن مۇشۇ مۇشتاق كېتىپ قېلىپ، ئۇنى كېتىپ قالىدۇ، مۇشتاق قىلىپ قالىدۇ دېسەك، ئۇ كېتىپ قالغان دېگەن گەپ بولمىغاندىكىن، ئۇ چاغدا خاتا گەپچۇ چىقىپ قالىدۇ. مانا، نېمىشقا دېسە، شۇ ۋەجىھ شەبەھنى تارتىش ۋاجىپ بولغانلىقى جەھەتتىن ھەممىسىدىن. مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھ. بىرىنچى سەتر ۋە ئىككىنچى سەتر، بىرىنچى بەيت، يەنى مىسرادىن ۋە ئىككىنچى مىسرا ھەممىسى تارتىش ۋاجىپ. نېمىشقا دېسە، چۈنكى مۇراد، نېمىنىڭكى، شائىرنىڭكى مەقسىتى ئوخشىتىشتۇر. بىر تاما قىلغۇچى بىر نەرسىنىڭ باشىنى تۇتاشقانلىقىنى بىر نائۈمىد قىلغۇچىنىڭكى تۈگىگىنىسىگە. يەنى بىر نەرسىنى ئۈمىد قىلىپ، شۇنداق بىر نەرسىنى ئۈمىد قىلغاندىن كېيىن باشلىنىشىنى ئاپىرىپ، شۇ نائۈمىد بولغان ئادەمنىڭكى تۈگەنسى ئەھۋالغا ما گەپنى دېيىشتىكى شائىرنىڭ مەقسىتى شۇ. يەنى دېگەن گەپ، بەزى بىر ئادەم بار. بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى شۇنداق كېلىپ بولۇشۇپ، شۇنداق ۋال ۋۇل قىلىپ بولۇشۇپ، شۇنى دەرھاللا ۋوي دەپ بولۇپ، ئاغزى موككىدە كېتىپ قالىدىغان. مۇنداق بىر ھالەت بولسا، بۇ مۇشۇنىڭغا ئوخشايدۇ. مۇشۇ بۇلۇت ۋال ۋۇل نېمە قىلىپ، ئاندىن كېيىن چېقىپ، يامغۇر يېغىپ، بۇلۇتنىڭ چاقماق چېقىشىپ، ئۇندىن كېيىن بۇلۇت كېتىپ، مۇشۇنىڭغا ئوخشايدۇ. بۇلۇت كېتىپ دېگەن گەپنى قىلماي، بىز ئانى قىلىپ قويساق، ئۇ چاغىمىزدا مۇرادىغا نېمە كەلمىدى، يەنە توغرا چۈشۈپ كەلمىدى. ئۇنىڭ ئۈچۈن بىز ۋەجىھ شەبەھنى تارتقان ۋاقتىمىزدا ھەر ئىككىلىسىدىن ئومۇميۈزلۈك ھەممىسىنى تارتىش نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. ئەمما ئۇنىڭكى بىرىدىن ياكى يېرىمىدىن تارتىپ قويسا، ئۇ چاغدا چۈشۈرۈپ قويسا، ئۇ چاغ خاتا گەپچۇ چىقىدۇ. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. والمتعدد الحسي كاللون والطعم دەيدۇ ئەمدى. ۋە ۋەجھى شەبەھى مۇتەئەددىد ھېسسىي. ئەمما ۋەجھى شەبەھ بىر قانچە، ئەمما بۇ ھېسسىي. بەش سەزگۈ ئەزا بىلەن مۇنداق بولىدىغان نېمە؟ ۋەجھى شەبەھ. نېمە ئوخشايدۇ دېسە، رەڭگى ئوخشايدۇ، تەمى ئوخشايدۇ، پۇراق ئوخشايدۇ. بىر مېۋىنى يەنە بىر مېۋىگە ئوخشاتقان ۋاقىتتا، ۋاي، ما مېۋە ئاۋۇغا ئوخشايدىكەن دېسەك، ئۇ چاغىمىزدا نېمە بولىدۇ؟ ما ئانىڭكى رەڭگىگە ئوخشايدۇ، ما ئانىڭكى پۇرىقىغا ئوخشايدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغىمىزدا بۇ يەردىكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ھەم تىل بىلەن، كۆز بىلەن، ھەم كۆرگىلى بولسا، ما مېۋە ئانىڭغا ئوخشايدۇ، دۇمبالاققا ئوخشايدۇ، تەمىدە ئوخشايدۇ، رەڭگىدە ئوخشايدۇ دېگەندىن كېيىن، مانا ئۇ چاغدا ۋەجھى شەبەھ بىر قانچە بولدى. مانا مۇشۇنداقچۇ بولغان نېمە بار؟ ۋەجھى شەبەھ مانا مۇتەئەددىد ھېسسىيچۇ بار دەيدۇ. ئەمدى ۋەجھى شەبەھ ئەقلىي. مانا يەردە ئەمدى ۋەجھى شەبەھ نېمە؟ ئەقلىي. يەنى بۇ يەردە ۋەل ئەقلىي دېگىنى، يەنى ۋەجھى شەبەھى ئەقلىيى مۇتەئەددىد دېگەن گەپ. يەنى ۋەجھى شەبەھكى بىر قانچە ۋەجھى شەبەھكى ئۇ نېمە ئۇ؟ مۇتەئەددىد، ئۇ ئەقلىي. ئەقىل بىلەن بىلگىلى بولىدۇ. مەسىلەن، مانا كامال ئەقلىي قاراشنىڭكى ئىشتىكلىككە ئوخشىغان. ناھايىتى تېز سۈرئەتلىك قارايدۇ. ھىددەت، ھىددەت نەزەر دەيدۇ. كۆزى بەك ئىشتىك دەيمىزغۇ، شۇ. شۇنىڭغا ئوخشاش. ۋە ھەزەرنىڭكى كامىل، بەك قورققانچاق، ئېھتىياتچانغا ئوخشاش. ۋە ساپاتنى مەخپىي قىلغانغا ئوخشاش. مانا ساپات دېگەن جىنسىي. جىنسىي مۇناسىۋەتنى بەك مەخپىي قىلىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنى، مانا مۇشۇنىڭغا ئوخشاش نېمە دېسە، بىر ئۇچارلىقنى قاغىغا ئوخشىتىشتا دەپتۇ. مەسىلەن، بىر ئۇچارلىقنى نېمىگە ئوخشىتىپتۇ؟ بىر ئۇچارلىقنى قاغىغا ئوخشىتىپتۇ. قاغىغا ئوخشىتىپ، ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ نېمە بولىدۇ ئۇ چاغىمىزدا؟ ئۇ چاغدا ئەقلىي مۇتەئەددىد نېمىچۇ بولىدۇ. ئەقلىي بولىدۇ، مانا مۇتەئەددىدچۇ بولىدۇ. بىر قانچە نەرسە بار. ما ئۇچارنىڭ ئۆزى ما قاغىغا ئوخشايدىكەن دېگەن، قاغىنىڭكى قارىشى بەك تېز. شۇنىڭدەك ئۇ بەك ئېھتىياتچان. شۇنداق قىلىپ بولغۇچە ئۇچۇپ كېتىدۇ ئەنە. بۇنىڭكى ئاچىسى بىلەن ھەمكارلىشىپ، ئۇچار قىلىشنى ھېچقانداق كۆرمەيدۇ. مۇشۇنىڭدا بۇ بىر قانچە بولدى ئەنە. ماۋۇ ئۇچارلىق قاغىغا ئوخشايدۇ دېگەنلىكتە، بۇنىڭكى ئىچىدىكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى بىر قانچە بولدى، بۇ مۇتەئەددىد نېمە بولدى؟ ئەقلىي بولدى. ئەقلىي بولدى، چۈنكى بىزنىڭ كۆزىمىز كۆرمىدى بۇنى. قىپ بولغۇچە ئۇنىڭكى نېمىسى شاققىدى، ھە، بۇنىڭ كۆرۈش قۇۋۋىتى بەك ئىشتىككەن. بۇنىڭكى ئېھتىياتچانلىقى بەك يۇقىرى ئىكەن دەيمىز. مانا بۇ ماڭغانلىقىغا قاراپ كۆزىمىز بىلىمىز. ئەمما بۇنىڭكى خۇسۇسىيىتى روھىي خۇسۇسىيەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ نېمە بولدى؟ ئەقلىي بولدى. يەنى بىر قانچە نەرسىچۇ مۇرەككەپ بولغان بولدى. بۇ مۇرەككەپ بولغىنى ئۈچۈن شۇ دەيدۇ. ۋەل مۇختەلىپۇ. ۋە ۋەجھى شەبەھكى مۇختەلىپ. ۋەجھى شەبەھكى نېمە؟ مۇختەلىپ. نېمە؟ ۋەجھى شەبەھ باركەن، بەزىسى ئەقلىي، بەزىسى نېمە؟ ھېسسىي. بۇنىڭ بىلەن يۇغۇرۇلۇپ، ئاندىن كېيىن ۋەجھى شەبەھ چىقىدىكەن. مۇنداق ۋەجھى شەبەھمۇ بار دەيدۇ. مەسىلەن، قانداق؟ كۆرۈنۈشى گۈزەل، مانا مەرتىۋىسى ئالىيغا ئوخشاش بىر ئىنساننى نېمىگە؟ كۈنگە ئوخشىتىشتا. بىر ئىنسان نېمىگە ئوخشىتىپتۇ؟ بىر كۈنگە ئوخشىتىپتۇ. ما ئادەم قۇياش شۇمۇڭلا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئادەمنىڭكى يۈزى قۇياشتەك دۇمبۇلاق، ئاپئاق، نۇر چىقىپ تۇرىدۇ. ھەم قانداقكى قۇياشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بەك مەرتىۋىسى بەك يۇقىرى. قۇياش ھەممىدىن ئۈستۈن بولغاندىكىن ما ئادەمنىڭ يۇقىرى دەپتۇ. ئەمدى بۇ ۋەجھى شەبەھ ھۆسنى تەلئە دېگەن، ھۆسنى تەلئە دېگەن بۇ نېمە ئۇ؟ ھۆسنى تەلئە دېگەن بۇ ھېسسىي. شۇنداقمۇ ھېسسىي؟ ئەمما نەباھەتۇ شەن، بۇنىڭكى ئەھۋالىنىڭ يۇقىرى بولۇشى، ئابرۇينىڭ، ئىناۋەتنىڭ يۇقىرى بولۇشى دېگەن گەپ، بۇ نېمە ئۇ؟ مەنىۋى. بىر ئادەمنىڭ ئابرۇيى يۇقىرى دېگەن گەپنىڭ ئۆزى مۇنداق تۇرسا 2 مېتىر، ئۆزى 4 مېتىر بولۇپ كەتتى دېگەن كۆرمەيمىز يەنى. بۇ نېمە؟ مەنىۋى نەرسە. ئىككىسى مۇرەككەپلىشتۈرۈپ، ئىككىسى بىرىكىپ، ئاندىن كېيىن ما ئادەم قۇياشقا ئوخشايدۇ دەيدىغان گەپ. شۇ ۋەجھى شەبەھنىڭ بەزىسى ھېسسىي بولدى، بەزىسى نېمە بولدى؟ ئەقلىي بولدى. بۇنىڭدا دەيدۇ. دەيدۇ ئەمدى. ۋەئلەم. بىلگىن، شۇنىكى جەزمەن، يەنە بىلىپ قويغان يەنە بىر ئالاقە نەرسە بار. مۇشەببە، مۇشەببە تارتىدىغان ۋەجھى شەبە ۋە ھەم چىقىرىدىغان. شۇ توغرۇلۇق. يەنە بىلىپ قويغىنكى، شۇنىكى جەزمەن شەن بەزىدە تارتىلىدۇ، شەبەھنى تازادنىڭكى ئۆزىدىمۇ تارتىلىدۇ. ئەمدى يۇقىرىدا ۋەجھى شەبەھنىڭ ئۆزى مۇشەببە، مۇشەببە بىھنىڭكى ئوتتۇرىسىدىكى ۋەجھى شەبەھنىڭ ئىككىسى مۇناسىپ بولغان، ئالاقىسى بولغان، چېتىشلىق بولغان، بىر بولغان نەرسە چىقىرىمىز. بۇنى شۇنداق چىقارغىلى بولىدۇ. ئىككىسى زىت بولغان نەرسە چىقارغىلى بولمايدۇ ئەمدى. ھەرگىز چىقارغىلى بولمايدۇ. ما يەردە دەيدۇ، بەزىدە تېخى ئۇنداق ئەمەس. ئىككى نەرسە زىت نەرسىنىڭكى ئىچىدىنمۇ ئۇنىڭدىن بىر ۋەجھى شەبە چىقىپ قويغان نەرسىچۇ بار. ئەسلى ۋەجھى شەبە بىلەن ئوخشاش ئەمەس دەيدۇ. مۇشۇنداق تۇرۇقمۇ بۇ ئىككىسى ئوتتۇرىدىن مۇشۇنداق ۋەجھى شەبە چىقىدىغان بىر ئىشچۇ بار دەيدۇ. مەسىلەن، نېمىشقا دېسە، نېمىشقا ئۇنداق ئىككى زىت نەرسىدىن مۇشۇنداق، ئىككىسى زىت بولمىسا، ئىككىسى باغلايدىغان بىر نەرسە بار دەپ بىر نەرسە چىقىرىپ قويىدىغان گەپ. نېمىشقا دېسە، ئىككى زىتنىڭكى ئورتاق بولغانلىق جەھىتىدە شۇ ۋەجھى شەبەھتە. ئەمما ئىككىسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ يېقىن كەلمەيدۇ. لېكىن ۋەجھى شەبەھتە ئىككىسى بىر-بىرىگە كېلىپ قالىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئىككى زىت مۇشەببەھمۇ زىت، مۇشەببەھمۇ ئىلەيھمۇ زىت، مۇشۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىن ئىككى زىتنىڭ ئوتتۇرىسىدىن ۋەجھى شەبەھنى چىقىرىدىغان ئىشچۇ بولۇپ قالىدۇ. بەزىچۇ بولۇپ قالىدۇ دەيدۇ. ئاندا چۈشۈرۈپ، ئاندىكى ئاشتاق قىلىپ، ئاندىكى چۈشۈرۈلىدۇ بۇ زىتنى تاناسىپنىڭ ئورنىغا چۈشۈرىمىز. زىت بولسىمۇ بىز مۇنداق ئويلاپ باققان، ئىككى مۇناسىۋەت باركەن، يېقىنكەن، ئىككى دۈشمەندەك تۇرسىمۇ، ئىككى دوستكەن دېگەن يەرنىڭ ئورنىغا چۈشۈرىمىز. بۇنى چۈشۈرىمىز، نېمە چۈشۈرىمىز؟ نېمە ئۈچۈن؟ نېمە سەۋەبتىن؟ تەملىھ، تاتلىق، تۇزلۇق بولسۇن دەپ. ياكى زاڭلىق قىلدى دەپ. زاڭلىق قىلىپ، مانا، تۇزلۇق بولسۇن، ئىككى زىت بولغاندىن كېيىن شۇ بۇ يەرگە ئىككى تۇزدەك نېمە بوپتۇ دەپ چاقچاق قىلىپ. بىس بولمايدۇ، بولمىسا بولمايدۇ دېگەندەك چاقچاق نېمە قىلىپ، ئۇ چاغ نېمە قىلغان گەپ، ئۇ چاغدا گەپنىڭ ئۆزى تاتلىق كۈلۈشمەك بولسۇن دەيدىغان گەپ. ياكى بولمايدۇ. ئۇنى ياكى بولمايدۇ، ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى قورققان، زاڭلىق قىلىپ. زاڭلىق قىلىپ شۇ دەيدىغان گەپ. زاڭلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ھەر ئىككىسى بولۇپ قالغانلىقى ئۈچۈن شۇ مۇشۇنداق شۇ دەيدىغان گەپ. نېمە دېيىلىدۇ ئاندىن كېيىن؟ قورققانچاق ئادەم دېيىلىدىكەن. ما ئەشبەھە بىل ئەسەد دەپ دەيدىغان گەپ. ما ئادەم يولۋاس كەلمەسمۇ دەپ قويىدىغان گەپ. بۇ يولۋاس دېگەن نېمە؟ باتۇر. ما ئادەم قورققانچاق، ئىككى زىت. ئەمما ئىككى زىتنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بولسىمۇ، مۇنداق كۈلۈشمەك بولسۇن. ما كۈلۈپ كەتسۇن ئادەم. ما ئادەم، ھە، ما يولۋاس ئادەم دەپ كۈلۈپ كېتىدۇ، شاراققىدە كۈلۈپ كېتىدىغان گەپ. مانا مۇشۇ زاڭلىق قىلىش دېگەن مۇشۇ نەرسە بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ما يەردە نېمە قىلغان گەپ، ئۇ يەردە قورققانچاق ئادەمنى قوپۇپ، ۋاي، ما ئادەم باتۇر ئادەم، يولۋاس كەلدى ئەمەسمۇ دەپ قويىدىغان گەپ. دەيدۇ. بىر پىششىق ئادەم نېمە دەپ قويدى بۇ ئادەم؟ پىششىق ئادەم نېمە دەيمىز؟ ھۇۋە خاتەمۇن. ھۇۋە خاتەمۇن دەيدۇ. بۇ خاتەم دېگەن ئادەم ئەرەب دۇنياسىدا شۇ ۋاقىت ئۆزىدە بېخىللىقتا بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان بىر ئادەم يوق. بۇ مەسەل. بىر ئادەم بېخىل دەپ تەرىپ قىلسا، نېمە، تاڭلىسا، خاتەمكەن ما ئادەم دەپ قويغان گەپ. ئەمدى بەرمەيدىغان ئادەمنىچۇ؟ ما ئادەمنى زاڭلىق قىلىپ، ما خاتەم ئادەم جۇمۇڭلار دەپ قويىدۇ. بۇ يەردىكى ئىككى زىت بولمىسا، ئا ئادەمنىڭ تەبىئىتى بىلەن خاتەمنىڭ تەبىئىتى زىت. لېكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا نېمە قىلغان، باغلايدىغان نەرسە نېمە؟ زاڭلىق قىلىش. ئانا كۆزگە ئىلماي ما ئادەمنى مازاق قىلىپ دەپ قويىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە مۇشۇنداق تەشبىھتىن ئىبارەت بولغان، مانا تەشبىھنى كەلتۈرۈش ئارقىلىق ۋەجھى شەبەھنى ئىككى زىتنىڭ نەرسىنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، ئىككى زىت نەرسىنىڭ ئۆزىدىمۇ بۇنى مۇناسىپنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، مۇشۇنداق مەقسەتنىڭ جەھىتىدىن ۋەجھى شەبەھنى چىقىرىپ قويىدىغان ئىشچۇ، مانا بار. ئوخشىتىپ قويغان ئىشچۇ بار. بۇنى نېمە قىلىڭ، بۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. زادى بۇنداق گەپ ناھايىتى جىق يەنە. بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتى بارغۇ، شۇنداق قورققان، «ۋاي، ما يولۋاسكەن» دەپ قويىمىز. ما پىششىق ئادەم، قولى ئوچۇق بۇ، سېخىي ئادەم دەپ قوي. ئاتەم دېمىسەكمۇ، ئاشۇنداق بىر چۈشەندۈرۈپ زاڭلىق قىلغان ئىشلار بار ئەمدى. «ھەي، نېمە قىلىۋاتىسەن، زاڭلىق قىلىۋاتىسەن» دەيدۇ. دېگەندە، «ۋاي، قاچان زاڭلىق قىلدىم؟ ۋاي، سىز شۇنداق ئەمەسمۇ؟» دېسە، ئاندىن كېيىن ياق دېيەلمەيدۇ، شۇنىڭ بىلەن كۈلۈشۈپ قالغان ئادەم بىلگەن كۈلىدۇ ئەنە. قاقاقلاپ كۈلۈپ. تەمدى. گەپنىڭ ئۆزىنى نېمە قىلىش؟ نېمە قىلىش شۇنى؟ تۇزلۇق قىلىش، يەنى تاتلىق قىلىش. خەق ھەممىسى كۈلۈپ كېتىپ، ئا يەردە شاراق كۈلۈپ كېتىپ، مۇنداقچۇ بولسۇن دېگەنچۇ بولىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.